مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ ماجد صمد اے وہدے ما ءِ ہمراہ داری کنگ ءَ ایں۔ جی ماجد صمد، چے حال احوالاں ایں؟ جی بانک، مرچی ہم تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا زھرشانی ننداک برجاہ ایں۔ بالاچ بلوچ ءِ کہ حراستی کوش ءِ ہلاپ ءَ مرچی دومی روچ ءَ آئی ءِ کہول ءِ نیمگ ءَ چہ زھرشانی برجاہ ایں۔ تو ایشی ءِ توکا حق دو تحریک ءِ رھشون و بساک ءِ رھشون و بلوچ یکجہتی کمیٹی ءِ رھشون ساڑیاں، دگہ سیاسی پارٹیانی رھشون بھی ایشاں یکجہتی ءِ واستہ اتکگاں۔ و مرچی دومی روچ ءَ زھرشانی برجاہ ایں و زالبولانی ہم مزنیں کچے نندانک ءِ تہا موجوداں، زھرشانی درشان کنگا انتیں و ایشانی ہمے لوٹ ایں کہ ہما سی ٹی ڈی ءِ کہ آفیسر کہ استے آر او آئی ءِ خلاف ءَ کاروائی کنگ بہ بیتیں و ایف I R درج کنگ بہ بیتیں۔ و تو ہمے مسئلہ ءِ درگت ءَ کیچ بار ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ کہ مرچی آمیدگسی کارانی بائیکاٹ کنگ بوتا و ہمے بالاچ بلوچ ءِ کہ آ گوشگ کہ آمیدگس ءَ پیش کنگ بوتا و آئی ءِ پدا ایشی ءَ چہ پد آئی ءَ را کشگ بوتا، پمیشکا یک در قانودی عملے بوتا، ایشی ءِ واستہ وکیل کہ استاں آہاں آمیدگس ءِ کارانی توکا بہر نہ زرتا، مرچی زھرشانی درشان کتا۔ تو ایشی ءَ چہ علاوہ مرچی تربت ءِ بازیں جاگہاں، تربت شہر ءَ چہ ہوار کش و کراں دربندی ہڑتال انت، و دربندی ہڑتال ءِ سبب ءَ چہ ہرچی کہ بیپاری جاہ استاں بند انت۔ جمعہ ءِ روچ ءَ ویسے ہی ہرچی کہ بیپاری جاہ بنت بند باں، بلے ہرچی کہ فوڈ آئٹمز یا ہرچی کہ دکان بنت اودا پچ بنت، بلے مرچی ہڑتال ءِ سبب ءَ چہ درستیں بند انت۔ و اے ردا مرچی بلوچ یکجہتی کمیٹی کیچ ءِ نیمگ ءَ چہ ننداک جاہ ءِ جاگہ ءَ بنجاہی چاراہ ءِ سرا ادا پریس کانفرنس کنگ بوت۔ آہاں ہمے گپ ءَ گوشگ بوت کہ ما دو روچے نشتگیں، بلے تنی وھدی سرکار ءِ نیمگ ءَ کہول ءِ لوٹانی منگ ءِ واستہ کاسے گامگیج چست کنگ نہ بوگا ایں و نہ کہ کسے سرکار ءِ نیمگ ءَ چہ اتکا۔ البتہ دوشی ضلع کونسل کیچ ءِ چیئرمین میر عثمان بلوچ و پیپلز پارٹی ءِ ڈویژنل صدر ڈاکٹر برکت بلوچ آ یکجہتی ءِ واستہ اتکگاں و ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ کہ قائم مقام ڈپٹی کمشنر، اے ڈی سی عبدالستار بگٹی آیاں مذاکرات کتگ، بلے کہول ءِ مردم ہمے گوشگ ءَ اتاں کہ چونکہ تنا وھدے سی ٹی ڈی ءِ کہ آر او استیں، آئی ءَ گوشگ ءَ کہ ہمے ذمہ دار انت، آئی ءِ خلاف ءَ ایف I R نہ بی، کاروائی نہ بی، مئے زھرشانی برجاہ بی۔ تو بلوچ یکجہتی کمیٹی ءِ پریس کانفرنس ءَ چہ آیاں ہمے لوٹ کتگ کہ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ کہ جعلی کہ مقابلہ کہ استاں، ایشانی نوٹس زورگ بہ بیتیں اور چہ کہ بیگواہیں مردم استاں، آیانی پدر کنگ ءِ واستہ یقین دہانی کنگ بہ بیتیں اور شہید بالاچ و اے دگہ ہرچی کہ مردم فیک انکاؤنٹر ءَ کہ جنگ بوتگاں و سی ٹی ڈی اے ردا کہ دروگیں بیان جاری کتا، وتی بیان ءَ واپس بزوری و وتی جرم ءَ را بمنی۔ تو اے حوالہ ایشاں دگہ مطالبہ کتگ کہ سی ٹی ڈی ءِ کمیں جعلی مقابلہ کہ استاں، ایشانی جوڈیشلی انکوائری کنگ بہ بیتیں، وزیر اعظم، وزیر اعلیٰ بلوچستان جعلی مقابلہ بند کنگ ءِ یقین دہانی بکنتیں بلوچستان ءِ مھلوک ءَ گوں۔ و اے ہم مطالبہ کنگ بو کہ سی ٹی ڈی ءِ کہ یک شلا کہ جعلی کاروائی کہ بوگا انتیں، آئی توکا ملوث ایں، آیانی الزام ءَ کہ ایس ایچ او سی ٹی ڈی ءِ و سی ٹی ڈی ءِ آر او ملوث ایں، و اے آر او برطرف کنگ بہ بیتیں و کاروائی کنگ بہ بی۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ تربت ءَ سی ٹی ڈی ءِ دست ءَ کشگ بوتگیں بالاچ ءِ میت ءِ ہمراہی ءَ مروچی ہم کہول ءِ مردماناں نندانک جتگ و نشتگ۔ کہول ءِ مردمانی گوشگ ایں کہ داں وہدے مئے لوٹ منگ نہ باں، ما نندانک ءَ برجاہ داریں۔ نندانک ءَ سیاسی و چاگردی گلاں ہوار زالبولانی مزنیں کچے ہواریں۔ ویل ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی، بلوچستان بار ایسوسی ایشن ءِ جار ءَ پد مروچی تربت ءَ دربندیں ہڑتالے اور آمیدگسی کاروائی بھی ہم بند کنگ بوتگ۔